جی السلام علیکم جی، داتا غریب نواز ہوٹل چوری محمد افضل، فور مین دی تصویر آ گئی وچ، چل بھی فور مین، بسم اللہ دی برکات یا رب العالمین، میں کہا یار رک جی، نیک رک جا، آیا رک جا بھی نیک، چل چوری چل چوری چل چوری چل چوری چل چوری چل چل چوری، او پیچھے آ، بال اپنے بال ہی دیوانے، چلو ادھر آؤ کاکا، سارے ادھر آ جاؤ بھائی، چل ہاتھ رکھ، ਨਾਗ ਜੀ ਮੇਰਾ ਵੀ ਫੜਾ ਦਿਓ, ਤੂੰ ਕਿਤੇ ਨਾ ਚੱਲਿਆ ਪਿੱਛੇ ਹੋ, ਉੱਥੇ ਬੈਠੇ ਇੱਧਰ ਵੀ ਆਓ, ਤੂੰ ਵੀ ਫੜ ਲੈ, ਤੂੰ ਵੀ ਲੈ ਲੈ, ਤੂੰ ਵੀ ਲੈ ਲੈ, ਹਏ ਇੱਧਰ ਆ ਵੀ ਲਿਆ ਏ, ਇਹ ਫੜ ਦੇ ਰ ਨਾਗ ਤੇ ਲਾ ਕੇ ਕਰ, ਮੈਨੂੰ ਤਰਾ ਕੋ ਤਰ ਖਾ ਦੇ ਨਾ ਮੇਰੇ ਦੇ, ਚਲੋ ਬੈਠ ਚੱਲ, ਚਲ ਪਛਾਣ ਹੋ ਪਛਾਣ ਹੋ, ਨਹੀਂ ਹੋਰ ਨਾ ਗਾ ਰਹਿਣਾ, ਹੋ ਟੋਲ ਗਿਆ ਲੈਂਡ, ਤੂੰ ਲੈ ਲੈ ਆਉਦਾ ਯਾਰ, ਥੋੜਾ ਯਾਰ ਬੱਚਾ ਨੂੰ ਬਾਅਦ ਨੰਬਰ ਆਣਾ, ਪਹਿਲ ਪਹਿਲ ਭਾਈ ਚੱਲ ਭਾਈ, ارے ارے ادم ادم ادھر ادم ادھر امین پڑھا دے امین پڑھا دے جا اتنے ایک لایا جا پڑھ لیا کہ تمہیں تمہیں پڑھ لیا کہ لے لا تم ایک آدم لے لا چاچو نے کہا چاچو دے ایک جانے دو علی شاہ کو بلائے تو لے لا ملکھن بڑا لے لے گا اور پیچھے نہیں جا پیچھے نہیں ادھر جانے پہ اور پرلے پاس نہیں جا پرلے پاس نہیں پرلے پاس ایندی جا ایندی ایندی جا لے لے جا کے اور لے لے جا کے بعد دوئے گئی ہونے ایندی جا کے لے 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 میری تھی پیچھے لے آنچے لے جاؤ تھے لے آنچے لے ਬਾਰੋ ਬਤਾ ਦਿੰਦੀ ਆ ਨਾ ਚਾ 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 ਚ
لا